ہک منٹ۔ اچھا، تیکوں میں جو بھیڄے بھئی ونڄ تے گوشت گھن آ، کے ونڄ؟ ہاں۔ ݙس۔ گوشت گھنݨ جو ڳئے وے؟ جی، میں تے لقمان ڳئے گوشت گھنݨ۔ ہاں۔ تے میں اوکوں آکھیا بھئی کچن والا گوشت چا ݙے۔ کس والا؟ اے کچن والا۔ اچھا۔ اس آکھیا تیکوں کئیں آکھے؟ میں آکھیا تیکوں میں آہدا کھڑاں۔ اچھا، اے چاچے رلے آئی؟ ہاں، میں کہا۔ چاچے رلے آئی۔ توں رلے آویں؟ میں رلے آویں۔ توں رلے آویں؟ جی، میں رلے آویں۔ ہیں؟ جی ہاں۔ توں ہی رلے، اچھا، ہاں۔ میں اوکوں آکھیا کچن والا کینی ہوندا۔ ہاں۔ میں اوکوں آکھیا لت والا ہوندے تے سینے والا ہوندے۔ اچھا۔ میں آکھیا چلو ول اوہو ݙے ݙے۔ تے او تہاکوں کچن اچ، توں جو رلے سمجھدار بندہ۔ میں دکان تے ڳیا۔ منہ توں کپڑا ہٹا۔ ہک سائیڈ تے۔ تے میں ہک سائیڈ تے سٹور تے ڳیا، اے ݙو صلاح کریندے کھڑے ہن۔ ہاں۔ کامران لقمان والا کھڑے، بھئی دکان تے گوشت والے کوں آکھ چکن والا گوشت چا ݙے ساکوں۔ اچھا۔ بس میں کہیا، میں کہیا، لالا توں ݙے لیگ والا کی گوشت ݙے تے کے تہاکوں آہدے کھڑے۔ اس طریقے۔ اے ہک بندہ اے، ہک بندہ او، ہک بندہ اے وݙیرا۔ نہ، نہ۔ اچھا، نہ، نہ، تے اے ایݙوں اے چھوٹا، یعنی کہ نہ، اے تیݙا اے تھی ڳیا۔ اے اتھاں مکرے، اے گھنݨ ڳئن گوشت۔ ہیں، لیگ والا تے لیگ تے اونکوں آہدن بھئی کچن والا ساکوں گوشت ݙے، ہیں؟ کچن والا گوشت بݨا ݙے توں، ݙس تے۔ بڑی ڳالھ۔ نہ، نہ۔